السلام علیکم پیارے سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اڄ دا پروگرام، اڄ دی شاعری، اڄ دی محفل صرف پردیسی بھراویں دے ناویں۔ اڄ پہلے سڄݨو جیڑھے دوست بوتل پیوݨی ہووے پی گھنو۔ اے اڄ میں آیا وداں انہیں دوستیں کنے کہ میں دی کوشش کرنا کہ جتھاں میرے تعلقدار، رشتہ دار، قوم والے سوئے ہوون تاں میں نکل وینداں انہیں کنے، کیونکہ چاہ بوتل پی گھنسوں، ٻیا ایہو اتنا ہاں کہیں پٹیندا پیا ہوندا۔ جی گراؤ، سݨیسوں۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ ادا بندہ غیر ملک ونڄݨ کولوں پہلے بندہ تھوڑا جیہا اپݨے دماغ نال سوچ گھنے کہ یار اساں ست سمندراں پار کر کے ونڄݨے۔ واہ واہ۔ اتھائیں اساں اپݨے پاکستان جو محنت مزدوری کروں، اتھاں وی ککھ کولوں لکھ اساں کٹھا کر سڳدوں۔ غیر ملک ونڄݨ دی بجائے اپݨے پاکستان محنت کرو، جیڑھی تساں غیر ملک ونڄ کے محنت کریندو، او اپݨی پاکستان کوں محنت، پاکستان دے وچ رہ کے محنت تساں کرو۔ واہ واہ، کیا بات ہے۔ ساکوں تے دل دے وچ ہک آس ہئی کہ یار سوہݨے دی ملک ویسوں، اتھاں وچ زیارتاں ہی کریسوں، حج عمرے وی کریسوں، ساݙے نصیب اے کائنا ہن، اساں نہیں کر سڳے۔ اتھاں جیڑھے بندے ساکوں ویزا ݙتے، اتھاں قلمے بھرین سی، ایگریمنٹ ساکوں ویزا ݙتے سی، اساں اپݨی خیر خوشی نال پہنچ تے ڳئے ہیں۔ واہ واہ۔ درد ملدن ست سمندراں پار ونڄݨے، شاہ رڳ ہی گھٹیندی ہے کہ نہیں گھٹیندی؟ واہ واہ۔ اساں جیلے مزرعے تے پڄے ہیں، ساݙی کھجی ݙسائی نے 250 توں 300 کھجی، اتھاں جیلے اساں پہنچ ڳئے ہیں، ساݙی 700 کھجی ہئی۔ 750 کھجی۔ 750 کھجی ہئی، باقی 250 توں 300 جیڑھی کھجی ہئی، ݙاݙے حال کھجی ہئی، میݙا ݙاݙا تے ساری عمر رنبا ماریا، اتھاں ݙٹھے میں ݙاݙے حال کھجی ہئی۔ واہ۔ ٻچہ کھجی دا کم نہ کرݨ ݙیوݨ، اتھاں درد جیڑھے ملین میکوں، سویرے ترے روٹیاں پکیندا ہامی، شام تاݨی وی اوندے تریہے چوں بچی پئی ہوندی ہئی۔ واہ، واہ، واہ۔ جیڑھے اتھاں حالات بݨین، درد پیوݨ دی باوجود، جیڑھے انہیں ایجنڈے تے میں ہک تھوڑا جیہا ٹکڑا بݨایا مشاعرے دا، او سݨسو، عرض کریسوں، سماعت سݨو۔ واہ۔ میݙے دوستو، میݙے بھراوو، میݙی ڳالھ مناہے، کݙیں غیر ملک نہ آواہے۔ آوݨ توں پہلاں منتہا ساغر توں پچھاہے، پچھیں اپݨی منواہے، کݙیں غیر ملک نہ آواہے، کݙیں غیر ملک نہ آواہے۔ واہ، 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 واہ۔ جے ریال ݙیکھݨ دا اتنا وی شوق ہے، جے ریال ݙیکھݨ دا اتنا وی شوق ہے، اتھائیں پاکستان کہیں حاجی کولوں چا ݙکھاہے، اتھاں آ کے نہ کماہے۔ واہ۔ آوݨ توں پہلاں منتہا ساغر توں پچھاہے، پچھیں اپݨی منواہے، کݙیں غیر ملک نہ آواہے، کݙیں غیر ملک نہ آواہے۔ واہ۔ جے غیر ملک آوݨ دا اتنا وی شوق ہے، صرف سعودی عرب آواہے، حج عمرے کیتے آواہے، اتھاں آ کے کم دی نہ سچاہے۔ آوݨ توں پہلاں منتہا ساغر توں پچھاہے، پچھیں اپݨی منواہے، کݙیں غیر ملک نہ آواہے، کݙیں غیر ملک نہ آواہے۔ اختر نظاماݨی بھانویں ہووے ستار کنوں۔ واہ۔ اختر نظاماݨی بھانویں ہووے ستار کنوں، ہنیں دے کوڑے ݙٹیں توں بچاہے، کݙاہیں وی انہیں توں ویزا نہ گھناہے۔ واہ۔ آوݨ توں پہلاں منتہا ساغر توں پچھاہے، پچھیں اپݨی منواہے، کݙیں غیر ملک نہ آواہے، کݙیں غیر ملک نہ آواہے۔ کنوں تاں میں نا نظام ہے تاں ݙنگے۔ ݙنگے نے جی زور دا۔ ولا کھجی تے چڑھدا ہامی، سچیندا ہامی، گھر والے، ماء پیو، بھیݨ بھرا، سارے چاچے مامے وی ایہو سچیندے ہوسن، یار ساݙا بھرا کھڑے سعودی، ساݙا ماما کھڑے، انہیں کوں اے پتہ کائنی پردیس وچ کینجھے ݙکھ بھڳتے نے، اتھاں ریال کمیندا کھڑے۔ اتھاں جیڑھے درد ملدن نا، اپݨے وطن دی تیکوں میں کہے کاں تے کاں لالی وطن دی خاک وی یاد آندی ہے۔ واہ۔ کھجی تے چڑھدے ہوئے مشاعرہ بݨائے میں، ودا آہدیں ریال اے کیا ہوندن، آ کھجیں تے چڑھ پتہ لڳ ویسی۔ واہ واہ۔ توں وطن دیاں روٹیاں کھاندا پئیں، اتھاں خبز تے کھا پتہ لڳ ویسی۔ توں 500 دی ݙیہاڑی کر تے گھر پیا ویندا ہئیں، اتھاں ریال تے کما پتہ لڳ ویسی۔ جیویں عمر پئی نبھدی ہے منتہا ساغر دی، ایویں ہک منٹ نبھا پتہ لڳ ویسی، ایویں ہک منٹ نبھا پتہ لڳ ویسی۔ جی دوستو، اے او نوجوان ہن جیڑھے ونڄ کے سعودی عرب دے وچ کم گزران کیتی نے تے اتھاں کیا محسوس کیتے نے، اتھاں جیڑھی کجھ محسوس کیتی نے تے تہاکوں اپݨی شاعری دے وچ ݙسیندے پئن کہ اصل ڳالھ کرݨ the message, پیغام اے ہے کہ جیڑھے دوست اندھا دھند غیر ملک دا شوق رکھیندن، او سمجھدن کہ اتھاں ونڄ کے ریال، درہم، ڈالر شاید ݙندالی نال یا پہوڑے نال ملݨن، یعنی کہ اتنا تکلیف کرݨی ہے، چاوݨ دی تکلیف ہے۔ حالانکہ ایں کائنی ہوندا۔ پردیس دے وچ ٻہوں مشکلاتاں ہوندن اور کم کرݨے پوندن۔ ݙو ݙو ترے ترے ݙینہوار دی چڑھی ہوئی دال، ݙو ݙو ترے ترے ݙینہوار دیاں پروتھیاں روٹیاں، لیکن جیڑھے گھر والے فون کریندن، نہ پچھدن، نہ کسے ہیلو ادا پیسے پٹ۔ اوکوں اے پتہ کائنی کہ اوندی زندگی اتھاں کیویں گزردی پئی ہے۔ او عربیاں دے بھیݙیں دیاں پھوسیاں ودا ملیندے، او لݙ ودا ملیندے، او اٹھیں کوں ودا دھملیندے، اونکوں پتہ کائنی۔ بھلا جیڑھے ویلے اتھاں غیر ملک آندن نا ساݙے ارباب بھرا ماشاءاللہ، پچھے پیلی گھڑی، چٹا جوڑا، ہک ہونڈا، او تاں ساݙے ہاں تے لڳدین کہاڑیاں، اساں ہی آہدوں غیر ملک ونڄوں۔ اے بس اتھیں پاکستان دے وچ آ کے شودے اپݨے دل کوں مطمئن کریندن اور خوش تھیندن، لیکن پردیس پردیس ہوندے۔ اور اللہ تعالیٰ سارے پردیسی بھراویں کوں سلامت رکھے، دبئی آلے، سعودی آلے، قطر، عمان، مسقط، ٻیاں وی کنٹریاں ہن، شام تھی ڳیا، عراق تھی ڳیا، جتھوں جتھوں میرے دوست ݙیہدن، ساریاں کوں اللہ تعالیٰ اپݨے حفظ و امان وچ رکھے اور پردیسی بھرا جیون۔ تے میں پردیسیاں کوں ایہو مشورہ ݙیساں کہ جیڑھے ویلے وطن تے ول آؤ، وطن دے اتے اپݨا کوئی روزگار کرو، کوئی کم کرو، کوئی دھندا کرو۔ اتھائیں آ کے کوئی مساڳ ویچو، سرما ویچو، فروٹاں دی ریڑھی لاؤ، پھیرا پھرو، لیکن پردیس پردیس ہوندے۔ کاٹن تے پچھے سی پاوݨے۔ باقی دوستو، ساݙی ہک عرض ہے، بندہ ویزا گھنے وی سہی، بندہ سوچ سمجھ کے اعتماد والے بندے لو گھنے۔ اتھاں لوک وچیندے ویزا، ایگریمنٹ ہی ہے، بھاویں آزاد ہی ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے بھریندن، کلمے دی میں کوڑی قسم چیندن چا، اتھاں کوئی کہیں دا نہیں بݨدا۔ باوجود گھنݨا وی ہے، آزاد گھنو، تھوڑے درد پیوو چا، آزاد گھن کے اتھاں اپݨے کھلا ڈھلا ماحول نال کم کرو۔ ایگریمنٹ ہے، جیویں سئیاں دے در تے کتا ٻدھا کھڑے، اے کم ہی وے۔ جی دوستو، اے غیر ملک دا جوان، اساں تاں کینسے ڳئے، اے ڳیا کھڑا حال ݙیندا پیا۔ اور غیر ملک والے دوستو، کمنٹ تساں وی لازمی کریسو، کیا ایویں ہوندے یا سچ ہے یا کوڑ ہے، یا ایندے کنے وی زیادہ تہاݙے کنے مقصد ہے ݙکھ تکلیف بھگتیندو۔ کمنٹ پردیسی بھرا لازمی کریسو۔ تے بعد پچھوں ہک ویڈیو لیندے پئے سے سوہݨی جئی، اینکوں وی پورا پورا واچ کریسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں سلامت رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہوئے اتھ خیر ہوئے۔ میں ناچیز غفار پورانی کوں اجازت ݙیسو، انشاءاللہ ملدے سے ول کہیں اگلی ویڈیو دے وچ۔ اے حال ویلا۔ مسات چاہ دی گھٹ بݨاؤں؟ نہ مسات، میں بوتل ہی ہݨ زورے ریت پیتی ہے، پیتی وداں میں چاہ ہی سارا کجھ۔ چاہ دا گھٹ بݨاؤں چا مسات؟ نہ مسات کینو۔ ڈبہ ایویں پاس۔ لوپی اڑا میں غفار، سٹک دا بٹن کم نہیں کرݨا جو۔ سٹک سرے کم نہیں ہوندی۔ اے لوپی سرے کم ہی نہیں ہوندی، اے تصویریں واسطے ہوندی ہے چھوڑا۔ ویڈیو نہیں بݨائی؟ ویڈیو بݨائی۔ خیر ہے مسات، ٹھیک ہی، کݙݨ آئیں، ہیں ہفتے آئیں، کیا حال ہے؟ ہاں۔ ہاں حاجی، کیا حال ہے؟ ٹھیک ہی، تکڑا ہی، خیر ہے، خوش ہی، فٹ ہی، امن ہے۔ ادا کیوں کاوڑیا ٻیٹھو، تھکے ٻیٹھو، کیا حال ہے؟ کم کاروبار سیٹ چلدا پئے؟ بالکل، روٹی پاݨی چھک تے کھادی آؤ، ٹکر دی گنجائش نہیں کرݨی۔ کیویں؟ توں نواں آیا ودیں؟ نہ، میں پہلے کیتی۔ مشین دا آپریٹر بݨا ݙے۔ اینکوں پیٹر بݨا ݙیو، آپریٹر نہ بݨا ݙیو۔ کیویں؟ پچھے پیٹر بݨدی ہے۔ پیٹر بݨا ݙیو۔ پیٹر، پیٹر۔ اے آہدے ترائے بندے ݙینہہ سارا جی ݙیکھدا آویں، جیڑھا روٹی پکاوݨ دا ہووے، مشین چلسی پئی، کم تھیسی پیا۔ روٹی والے بندے ماشاءاللہ اتنا تھوڑی کھاندا ہے۔ روٹی شدا نہیں کھاندا ایویں بس۔ اے کوئی 30، 35 پھلکے میں جن کے ٹیسٹ کرانے۔ پچھے کھاندا کشے کا نہیں۔ جے ݙو ترائے بھرا ایں جائیں ٻے کھاوݨی پوونی آ بے موسم۔ کائے نا۔ ویسے 30، 35 دے ٹیسٹ کریندے، 100، 150 پھلکا ہووے تے کجھ یعنی کہ آندر سدھی تھیندی ہے تقریباً۔ پچھے کہیں ہوٹل والے نال مٹا مارو۔ سر جیڑھا باورچی ہے نا، روٹی پکیندے، او شودا ہے نکڑا۔ بھلا او دھمکی کیا ݙیندے، آہدے بغل چا پیساں۔ ادھر سے کہیں کو نا، یا کھیسے چا پیساں۔ کیا وجہ؟ ٹکر تے سرو ایندا۔ روٹی ٹائم تے ہووے، او تو 9 وڄے سویرے۔ ان نال کہیں دشمنی وی۔ اپݨا بہانہ کرݨے بندہ۔ ان نال مسات تیری کہیں دشمنی ہے۔ بدنام میکوں کرݨے پئے نے۔ مال کوں میں نہ پینی۔ اللہ مجید، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر خوش ہی؟ کیوں کاوڑیا ودیں؟ کاوڑی کینسے ودے غفار۔ ٻیا فٹ ہی ہوئیں؟ دعا ہے، شکر ہے۔ سخی کنے چس آئی پئی ہے؟ الحمدللہ، زبردست۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا ٹھیک ہو، خیر ہے، خوش ہو؟ الحمدللہ، خیریت ہے، فٹ ہی۔ او بالکل۔ ہاں دا، اے دا میݙا اپݨا بھݨینجا ہے، پستولی ہے۔ سارے جوانیں دیاں پارتاں خدا کوں ہن دا۔ ہاں، پکی ڳالھ ہے۔ اے نا۔ ہاں دا، اے ماحول ہے۔